ذکل کلوام دا ټول عوام دا اللہ نسوال کی مانزو کے چھ اللہ مونگا اہل حدیث کا خبار دا سلفیت خلاف دی چطوے چھ اللہ ماتا دا منعم علیہم لاروخ ہے نو دا منعم علیہم انبیاء دیو گندی دا منعم علیہم صحابہ دیو گندی نو چھ منعم علیہم انبیاء و صحابہ دی او دا دی لار تغوانی نو اہل حدیثم دک نظریه دا کنا چه اللہ او دا اللہ رسول و صحابہ پس روان شے صراط الذین انعمت علیہم اغا لار باندے چه پا اکم لار باندے اغا خلق تری دی انعمت علیہم چه تا احسان کردے باغی باندے دا زمون دا دعا عیسا دا او دیکھ مون تا نسبت خی گورا چه تبا چا پسی سی تبا ہر چا پسی نسی تبا ہر چا پسی نروانے کی نہ پا شکل و صورت کے نہ پا قانون کے نہ پا غم خادے کے نہ پا رسم و رواج کے انعمت علیہم تا تا اللہ اکابر در کری دی چاگام بیا دی دا زمونگ اصل مشران دی پس روان شا عقیدہ کے انبیاء پس روان شا صحابہ پسی غم خادے کے انبیاء و صحابہ پس روان شا معاشرت معاملات کے انبیاء و صحابہ پس روان شا صراط الذین انعمت علیہم تصور صحابہ کرام انبیاء دا دیلار دا تقلیدون وا دا ڈل بازے وا دا تنظیم پرستو جماعت پرستو وا نوا دا انبیاء پا وقت دا تنظیمونا جنڈے جماعتونا امیران دا منظمو دا نو منگم دا دے مکلفی جدی سزنو کی وردن نشو قرآن و حدیث پس روان شو دا ڈلو من قائل نیو او کا ڈلوینو ڈلا اسلام دا اکابر پرستے من قائل نیو کا اکابر وینو اغا اصحاب محمد صلی اللہ علیہ وسلم دا امیرانو دا امامانو من نیو قائلہ کا امام دن اغا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دا اسلام نبا بلا خیستر ڈلا کوئی دا محمد رسول اللہ علیہ السلام نبا خیستہ امام بلسوک ہوئی او دا صحابہ کرام نبا خیستہ اکابر بل پا دنیا کے سوک راشی او دا منحج نبا دا قرآن و حدیث نا خیستہ منحج بل کم منحج ہوئی نصرات والذین انعمت علیہم اللہ مونگ دا اغا چا پلار باند روان کی پچا چتا انعام کرے دے احسان دے پہ کرے دے دا دا دعا یو عیسا دا